በፊታቸው ታየ ዛቶች በነማየት ቀነሰንቶ ያቀናሞት አደሱ ስነሳ መድፎ ቀራሪ ኢፋዘምቶበት ነው የጀዝዋራሪ የሰማኑ ጠሯትና በራሪ አደቱ እንደሆነ የጀዝዋ በራሪ ስንት የቆሰቡ ተበጦሩ ደግሞ ምን ታቀበኝ ለወጋቸው ጦሩ በጀዙ ተማርከው በሁቡ ተጠሩ እዛ ዘከራ ህዝብ ተጠሩ የጀላተን በተጀል ተጠሩ ከጠሩ ተማርከው እጅ ሰለሙ اللهم صل وسلم ፈለጎታቸው ቁስቅና ዶላል በፊታቸው ታየ ጀማሉ ሂላል ስንቱን ጎደሉ ተማሐፈው ብለዋል ረካበኝ መውደድ ተጠልበለ ለበወራሙ ተገበኛ ላይ ያመሞት የአላህን ሰው ሁላ በጀዙ የመሩት ተስዳቱ በላይ የጀመሩት ራቸው በስሉክ ያልተመረመሩ ተለጌጠ መጥራት ባጭር የጀመሩት ዘለዋ ዛሪቱ ነበሩን የጠለሙት አይናቸው ጀማሉን ተደፈጠጠው ፈይዱ ውስጣቸውን ሞተለተተው ይነሳል ዓለሙን እንደደፈጠጠው ትንፋሻቸው ነዶ ስንቱን ለመጠጠው በሸውቁ መለከው ተጋብተው የሰሙት ተኑሮንና ፍልቃቸው ሲራ ቢገርማ በደስሳቸውን ከውከው አምራቸው ያሾልኋል በመድሩ መዋከብ የማናውን በሩን በዒባራ መርከብ شلقاو تنجنا وشارت شمو بني تبوكال وسنا وجه هذا ساشق بعد رشد بعيد عدرات أسسال فهولة مجي سواي وكشون طلون سعيد يا بلوت يا تسلام بشكل اللهم صل وسلم على فقال بدهن يقرروا أطوال سرقرق بنور حرروا فجزاكم وكياسا تنزورروا وجازن تبلغ نسك يبرروا بهنا كله وشمع يسلموا يشوكون ركيب حضر أجلوا تبسا شولا فبيت بحرن ينسلوا لما تزوج ما كون دلدلوا تبتجل برازن تنسقدلوا رجاء تعدار نسك كرموا أني ستروا سلما يقلال ينقصن تظلوا شيطان يقلال يسمع الله قلب فدم الله تقلب وجه شوارني طلال يا من وزن بطل يقرم بتكجر بقيتا محبا مكبرون فتوى النزيم وجهد النك فتبرون تزاندنا كن يدلب متبرون فتن دسمانا وزنا خبرون ملائك وشوطاشن لك يقرمون تتكان فقد يوقفات تطر دنيا كذب لعند توصر شوان تحقق حوطانا بطر كوكب زراسل ودعوات منطر شعبت بن الحرم من عند حرموت اللهم صل على سيدنا محمد እንደሚያነማ ከወዳችና መከሰላን ሰምጉዘላ ያለውን ኢማና ሲዳደ የኔ ጋራ ይሆን ውስጥ እንደውስ አንተም እንደኔ ይሆን በእጅህ እንዲሽር ሁሉም ያጣምሞት اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا
خبكم جمال تملكات بجرح جمت جز ملكات يمتات وينهن الممكات قبارون إلا أبوك تنكتكات عيسنا وننور بنوات من نموت الحمد لله شكول طرانا عند أورنك وعن صلى سرانا أفغان لمنا ولسن جاترانا يهدر طرنجي لان ديترانا النهران تعتاتوت بجنة تتمور يشكروا سنباري تسلا جمتا تزاد وتتطاط تهلمتاو بين شكو جاجي في الوجر جمتا ومجاجة تقلتو تجمتاو بعملي متأجل تفرم الرموت متنا نسلا وتشكر كروت الله لا تفرانا تسنكروت وجاوبنا قال تنكروت بقوا ونوثنا ولنا المكروت لما وطاطات لو كلام كزموت أتاشوكم جلنا جلنا كنت تر فرقل تنفاشاتشو بموطات كتر سنسن تجولا يحضرهم يستر اندم هرولا عندك بينتر أسكادم وإذا ولن تقدموا اللهم صل على آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله على محمد كنا للسكار أبرنا الضروات النبال والفني حضرة الجبروت أننا شكون نريد وربروات سنتوانا قصد بني كبروت صفا شورونا تقدم الدموت لسوا مطرال لك تتخلقوا سوا بذوقاتوا مطاشة اللقود يا جمال المطانا يتوازلقوا وتكون زينا فتجاد لك اللقود وتجل ما بعد سنتن تركموت فجزن بصول وشهود يفروا وتسيب حضران جير الكفروت በእውነት ቢጠሩ ስንቱን ጉድ የፈሩት ሌሎች እንዳውቀሩ ጉድ እንደነፈሩት እኒህ መቃማቱን በግረመረሙት ዓለሙን ሁሉንም አርገው እግራቸው ስር አላንድ በገደቅ አላንድ እንኳ ስርስር ፈቃደኛው ተኒህ መድሆን ሊፈስር ሐርፉን እስተጫፉ ማዕናውን እስተስር ከእነዚህ ላይ ስሙት ለትተዓለሙት የአላህ ልዩ ወዳጆች ሩሱል አሕባብ ሁሉም ደጃፍ ናቸው ለሀድራው ባብ እጃቸውን ፈልገው እንዲባብ ተቀልባቸው በእጁን ይሉታል እባብ ለዘንጉ የሚያነቃው የሚያስነሳው ለሞት ወላሂ ጉድ ነዚህ ምስጢሩ ገረማት የመዱን ሐቃይቅ ሽቶ እንዳሸከማት እንዲያምርባት ሁሉ ሐርፍና ከሊማት በፈቃዱ ጥቂት ስለ አጉረምርማት ሲያጉረመረሙት በሱ እንደከረሙት በዚህ ቋንቋ መድሁን ወንዶች ሾለኩት ተዓርፉ ማዕናውን ተሞልኩ መለኩት መቃማቱን ሁላ በኋላ መለኩት በመዝገብ ሳይቆጥሩት በስፍር ሳይለኩት ቁባቸው እንዲህ ነው በዘውቅ የቀደሙት ተሳቸው ላይ ስማው ጉድም መፈሰሩ ነባባቸው ጀማሉን በስራቸው ስሩን አሉበት እንግባ ገዳም እንዲሰሩን ርግሑን ሁላ ተጣት ተምረት መኽሰሩን በዚህ ቋንቋ በዚህ ስንቱ አለቁ ተሱ ያረገሙት اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم ናውታራቸው ኮንትሮል እንደምን ይርገባ ቀልበ በሸውቃቸው በጣም ይንገብገባ ሰምቶ ያውቃቸውም አሉበት አልገባ የጌታችን ሕጉን አርጓቸው ገገባ ሌሎቹ መሃን ነው እነዚህ ሳይሰሙት ገመዳቸው ሊስፈራቸው ለመግደል ስንቱን ሩስ አረጉት እንደሚውደለደል ስንቱም የፈጋበት ሆነ ገደል አንተም እንዳደለ ወቅተህም ወቅታደል ተዝባት ገጠም እንዴት ተገጠሙት ባዛው ተከሰሩት ሹሁድ ምዕራብ ስንቱን ቀልባ በሩት ሀዋ አድርጎት ኸራብ ዒልማቸው ፍጡህ ነው አይምሰል ራብ ረሂቃቸው ለጥማት ናቸው ለራብ ስንቱን በሱ አሽረው ኩለው የሸለሙት
ويتاቸው በከውኑ የተጉረመረመው የአርሽ ላይ ጭፍራ ያስገረመው ስንቱን ሰው ጀዝቦ በሆይባ ከረመው የበራሙን እርሻ ዘንቦ አፍረመረመው ከውኑን አውድማ አድርገው ምርቱን በሱ ሸሙት በተውራት በዘቡር በእንጅል በቁርአን ወሬያቸው ጉድ ሆኖ ወረፈና ነካ የፈጃቸው ዝጋይ ሁላችንም በቀን ጠጃቸው መጀዝን ጣፍቶን እየደካን እንደኛው ስንቱን ሰው ዘልቀው ያለቀሙት اللهم صل شجرة الكتاب أثمرت النعام شجرة الكتاب أثمرت النعام وبها تنعم جل على الكرام اللهم صل وسلم وبارك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا صلى الله على محمد صلى الله على شجر المحبة نصرت الحبة شجر المحبة نصرت الحبة أنا كلا لبها أهل المودة وصلت من نعمة كل زمان بعدد الأكوان لا جمال لما قد انتهى مدة حمله بان لأمي كمال فضله على فتح نوات ومثله تعالى الله يوم الكلم صلى الله على محمد وعلى محمد السلام عليكم وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا بعدد ما عندك من العدد والمدى بكل لحظة من الأبد إلى الأبد صلى الله على محمد صلى الله عليه وسلم بصاصة ذات جواب فإنما يتقنوا سنتويقنوا حدث سنة مدحك الله إفاظا تبطن